ٿورو چانهه پيو. مهرباني سوٽ جو تون اسان جي عزت ٿو ڪرين. سوٽ وڏا آهيو، توهان جي عزت نه ڪندس ته ٻي ڪنهن جي ڪندس. ڪمال جنهن شخص جي لاء تون پيو ٿو پادر کائين هتي اهو شخص نانگ اٿئي نانگ. ڪيڏي مهل توکي به ڏنگي سگهي ٿو. ها ڪمال، جابر نه ايترو ڀلو هجي ها نه، ڪنهن نه ڪنهن سان رهائي ضرور هجيس ها. ڪمال اها حقيقت آهي ته جابر هتي ڪنهن سان به ناهي رهائي. هر ماڻهو کي پنهنجو ان دشمن بڻائي ڇڏيو آهي. سانول خان، مون کان وڌيڪ جابر کي توهان سڃاڻو ٿا. مان ته هن وقت توهان جي قيد ۾ آهيان. هاڻي جابر ان جڳهين تي نه ويهندو، جنهن جڳهين جي مون کي خبر آهي. اها ته مون کي به خبر آهي ته تون جيستائين اسان وٽ هئين، تيستائين جابر انهن ٺڪاڻن تي نه ايندو، جن جن جي توکي خبر آهي. پر هڪڙي ڳالهه ياد رکجانء، جيڪڏهن تو اسان کي صحيح ڏس پتو يا ڪو رستو نه ڏنو، پر راول خان توکي به زنده ڪونه ڇڏيندو. پوء ته مان به مجبور هوندس ۽ توکي نه بچائي سگهندس ڪمال. انهيء جو مطلب ته مان پنهنجي زندگيء جو آسرو لاهي ڇڏيان؟ ها ڪمال آهي ته ائين. تون پنهنجي زندگيء جو آسرو لاهي ڇڏ ته ڀلو آهي. چوان ٿو نه توکي مان به بچائي نه سگهندس. ها باقي جيڪي تنهنجي زندگيء جون چند گهڙيون بچيون هيون نه. سي تون منهنجي اوطاق تي آرام سان گذاري سگهين ٿو. پر هڪ ڳالهه ياد رکجانء ڪمال، جيڪڏهن ڀڄڻ جي ڪوشش ڪيئي نه ته هميشه جي لاء قيد ٿي ويندين. وارث! جي وڏا، هٿ کولي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.